زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ مراگش شنگ بیگا انت، رژن ءِ سرچمگ۔ مراگش ءِ نبشتہ کار ءُ توار انت برکت برجان ءِ۔ پیشکار کودہ گپور، راوتدار علیل واڈیلا۔ بنگیج گوں اللہ ءِ پاکیں نام ءَ کہ مزن مہربان ءُ درگوز کنوک انت۔ مڑاہداریں برات ءُ ہاتونیں گوہاراں، دگنیا ءِ ہرچ ہند ءُ دمگی ءَ جہمنند ات، وش ءُ وشدل ءُ وشنود بات ات۔ رژن ءِ سرچمگ ءِ مراگش ءِ تہا مروچیگیں گیدی کسہ ءُ داستان ءِ نام انت بہیل۔ بہیل بزاں ہما مزی، بزاں مر، کنجوس، کنجوس۔ گڑا یک بہیلے ہستا، ایشی ءَ بہیل ءَ بزگ ءَ یک لوگ بانکے ہستا، تو ایشاں چک اولاد نیستا، بلے مال دنیا شر مچ کتگا۔ ایشی ءِ لوگ ءِ پرتلیگ درو چہ زر ءَ پر اتاں۔ نی جنین بی بیچارہ نی کماش ترتگا تو وشی نہ دیتگا، نہ وشے وردنے ءُ نہ دگہ چکے براتے کسے ہچ نی، دنیا پر چتا اے دابا لوگ پر نہ۔ نی یا روچے مردکا آت گوشتی، منا سپریا روگیگیں باندا، تو چوکا پہ منا توشگے پیم بکن کہ ما نی ارجینی بلٹ کہ ما سپریا رواں۔ جنیں آدما اے ہیال کو کہ اے مردکا بیت کنت وشیں وردن تاما مزن، ما وشیں وردن پیم کناں، بلکیں ایشی دپا وشی بروت ءُ باندا مارا ہوں وشیں دپارے ورگی موہ برسی۔ گڑا ایشی دو مرگ زرت ءُ مرگ ایشی ءَ سہر کتاں ءُ ایشی ءَ چانگال اڈ کت، ایشی ءَ سیسرک اڈ کت ءُ روگن جتنت ءُ شکر جتنت ءُ مشک ءِ تہا ایشی ءَ مصری شکر مان کو۔ ءُ مردکایا ہمے ارجین وتی زوت نریان ءَ لڈت، وت جماز بی نریان ءَ دیم سفر ءَ شو۔ داں گرم ءِ وہد ءَ یا جاگے ایشی ءَ کہ لوٹ ءَ وتی گرما سارت بکن یا ساہگی یا، ایشی ءَ ہما جاگہ ءَ گچین کت ءُ ہمودا نشت کہ گرما سارت بکن تو وتی ارجینی آرت ایر کت، ورگی دپ جتاں، ورگی درت تو کتاں، تو، تو، او ہو ہو، اے جنین ءَ کم بہتا، ایشی ءَ ہدا گرک بکن، ایشی ءَ منا و برباد کتا، چوشیں ورگ، ایشی ءَ منی و زندگی ءَ مزنیں زرے ادا زوال کتا، ایشی ءَ ہدا گرک بکن۔ آپی دپ جتاں، چارتی آپ شیرکناں، آپ ہوں ایشی ءَ دور داتاں، گل گل کت دور داتاں۔ کشا یا گاڑے استا، ہمے گاڑ ءَ ایشی ءَ شو ہمے وردن ءُ وراک، وشیں چیز، مرگ، ہمے چانگال، سیسرک درو دور داتنت ءُ آ مشک دپی بوت کو ہمے آپی ہمدا ریتکاں۔ ءُ لٹے برتی ءُ واتر بی دیم پہ وتی میتگا آتک۔ ایشی ءَ وتی جنین ءِ مید گپتنت ءُ ہمے لٹ جنین ءِ بڈا پروشت۔ کہ کم بہت تو اے ڈولا لوٹے تو ما بستا منا و تو زیت منا تو برباد کنے، منا پکیر کنے کم بہت۔ جنین ءَ وتی دل ءَ گوت، توریں تو منا ٹکر ٹکر بکن، نی من اے تئی اے دنیا ءِ گنج ءَ مال ءَ چے کنے کم بہت۔ اے دگہ روچ ءَ گوشتی، چوشیں اڈ مکن، ایشی ءَ گیشتر کتاں، مرگ گیشتر کتاں، سیسرک گیشتر کتاں، چانگال گیشتر کتاں، تو مصری شکر۔ مردک دلجمانی مرچی جنین ءَ چو نہ کتا، اے آتک پدا ہما جاہا گرما سارت بکنت، ہما ساہگا۔ ایشی ہمے ورگ کہ لوٹت بوارتے چارتی ورگ پدا ہما دابا، اے شومیں جنین ءَ پدا ہما دابا برباد کتگاں۔ ایشی نظر ءَ برباد تاں۔ ایشی ہمے وردن پدا ہمے مرگ و چیز شریں وراک درو ہمے گاڑا دور داتاں۔ و آپی ہوں ہمدا ریتکنت و لٹے برتی و پدا واتر بی۔ جنین ایشیا سک جائی روچے۔ بزگ کو کمبہت تو لوٹے مارا بزگ بکنے بپنڈینے۔ گوشتی کمبہت چون سوچے اے زراں، ادا ایر کنگے جاگہ نے، چکے مارا نے، برات گوہارے منا ترا نے، جند مئے پیریں، نیشہ چون سوچے؟ چے کنے؟ ہمے دابا وردنے کنے ورنے۔ گوشی کمبہت اے دابا ما اگہ بکتیں ما دیریں پکیرتیں۔ ما ہمے نکتگاں تو ایشیں مرچی یک جاہاں جمع۔ باندا چو نہ کنے یا؟ جنینا وتی دلا گو باندا ما ایشیا چہ گیشتر کناں۔ جنینا مرگ گیشتر کتنت و وردن و ہما چانگال و سیسرک۔ مردکا پدا آتک ہما جاہا داشتی و ہمے برگی چارتاں، چارتی نہ وردن پدا ہما دابا اے جنین دست نہ کشی۔ ایشی سجیں وردن ہمدا پدا ہمے گاڑ تہا ریتکاں، ہمے آپی ریتکاں۔ داں دمانیا پد یک دیت و لاٹورے چست بی ہمے گاڑ تہا شو برزادی و چیتک و چیہال و کندگے بنگیج کت۔ ایشی چاریں بلاہیں ہژدیائی جنے۔ جن ء کرشت ات و گوشتی، ہاں واجہ، ما چنت سالیں ادا ما بندیگ بیتگاں، شدا مرک بیتگاں، تو منا وشیں وردن داتا۔ ترا ہدا ہیر بداں، من تئی گلاماں، بگوش چے لوٹے واجہ، من ترا چے لوٹے، من چے بدیاں ترا؟ مردکا ہیالیا کپت و گوشتی، تو من ہرچی بلوٹاں من دئے؟ گوشتی، ہو واجہ، تو ہرچی بگوشے من ترا دیاں، بگوش چے لوٹے؟ مردکا گوشت کہ ما باندا اگاں بیایاں و ترا بگوشاں گڑا تو منا ہمدا ڈیک دئے؟ گوشتی، ہو واجہ، باندا اگاں کائے گڑا ہمے وردنا کمو الکاپتر کا کولیگا، اے کمو کم کن، اے منی دنتانے کنڈیا گار باں۔ گوشتی، شر۔ اے پدا واتر بی میتگا آتک و جنینا گوشتی، کمبہت تئی اے وشیں وردنا اشیں دگہ بلاہیں مصیبتے و کاساروے پیم کتا اڈ کتا۔ یا بلاہے در اتکا ہمے گاڑا چہ تئی وردناں گوں شریناں۔ نی گوشی، چے لوٹئے؟ ما حیران کتا چے بلوٹاں؟ گوشتی، او مردکا، اگاں منی گپا زیرئے، ہچ ملوٹ۔ بس یک چیزے بگوش، بگو ہمے کہ مارا پاکیں ربا داتگاں، مئے لوگ پر، پرتلیگ پر آں، ہیراں پر آں، درو زر انت، تو سہر انت، تو تلاہ انت، تو گوہر قیمتی انت، مروارد انت۔ شما چون سود بگو، اے مئے وتی نصیبا باتاں، مئے وتی بہتا باتاں، ہمیشیا بگو۔ گوشی، کمبہت اے و انچو مئے وتیگاں۔ دگہ چیزے بگو۔ گوشی، دگہ چے بگوشیں، چے بلوٹیں؟ دنیا ء شرتریں چیز دنیا ء نظر ء ہمے زر ایں، مال ایں، درو ہمشی ترا ہا۔ وشیں وردنی ء تو شات ء ایشی مئے بڈ تو راڑ راڑ کتا گوں کہ ایشاں ما چو مکناں۔ نی دگہ چون سوچیں ایشاں، چے لوٹے، چے بکنے؟ منی ہبرا گرے زندے ء تو منی گپ زندہ نہ گپتا، بلے ہمے یکیں گپا بگر بگوش، ہمے مئے وتی بہتا نصیبا باتاں۔ دگہ ہچ ملوٹ۔ اے بیچارہ چارے، ہو، اے جنین ء زندہ منی گورا دگہ ہچ چیز نہ لوٹتا، یکیں گپے گراں۔ گڑا گوشتی، ہمے وردناں گیشتر کن۔ گڑا آ بلاہ گوشتا، ما گیشتر بیار گوں۔ گڑا ایدگہ روچا ایشی ء مشک گیشتر کتاں، دگہ یک نریانے زرت و ہمائی ء لڈتنت و ہما مرگ گیشتر کتاں پکگین و سیسرک و چانگال گیشتر بیتاں۔ اے بزگ آتک پدا ہما جاگہ، ہما گاڑا ایشیا پیسرا ہما وردن ریتکاں، مرگ و سیسرک و چانگال، رندا ہما مصری شکرے ہما سئے چار مشک اتاں، یا آپ ریتکاں، نام بلاہ درات۔ بلاہ کرشتگے جت و گوشتی، بلے واجہ، ترا ہدا ہیر بداں، بگوش چے لوٹے کولیگاں۔ گوشتی، منا یک جنینے آ شومے، ایشی ء مرگ منتا، من گوشی کہ منی ہبرا بگر، من آئی ہبرا مگراں، ہوں شر نہیں۔ گوشی، تی جنین ء چے گوشتا؟ گوشی، منی جنین ء گوشتا، او واجہ بلا جن، من جنین گوشی کہ ہرچی کہ مارا وتا ہا، مئے لوگا ہمچو زر و مال و ملکت کہ ہرچی کہ ہستیں، اے مئے وتی نصیبا، مئے بہتا بباتاں۔ ہمے بلاہیں جن ء ارساں دہر کو، گریوگا لگے۔ گوشتی، ہاں تو گریوے؟ گوشتی، واجہ پمے ہاترا گریوان تو ارسوں درکایاں کہ تئی وتی ہرچی کہ ترا ہا، تئی وتی نصیبا، تئی بہتا نیاں۔ اے تئی وتی بہتا نیاں۔ ہمے گپا گوں ہور ہمے جن و بلاہ گار بی۔ قصہ ء مول و مراد اشیں گوشگے کہ ہرچ مال و دنیائے کہ مردم یکجاہ کنت و کٹیت، بلے آ کسی دردا موا، برات دردا موا، چک دردا موا، ہمسائگ و غریب مسکینی کارے شر مہ بیت، آ وبالے بی، آ توکے بی، اے مردم گٹا او وتی نصیبا ہوں نبی، اے باندا باریں ما کٹتگ پہ ہون جگر مال ءُ عاقبت، عیش ءُ مزا گوں وارث ءُ بیگانگان بیت۔ نی ہمے دنیا باندا برے کئی نصیب ءَ بی، بلے چمارا یکے کارے شر بہ بی، یکے گٹ گشاد بہ بی، یک نادراہی علاج بہ بی۔ ایشی ءَ چہ پیسر کہ ما ایشاں ویل بکنیں ءُ دگہ یکے بزیریت ءُ وتیگے بکن، ما دگہ گریبی ءِ کارے شر بکنیں، ہما گریب ءِ نیکیں دعا، ہما نیکیں گپ پہ مارا ایر بیت، بلکیں ہپشتا داں رو، یک دعائے نیکے داں ہپشتا کار دنت، داں ہپشت دردا وارت ءُ ہپشتا آباد کت کن، ءُ یک دعائے بدے ہپشتا داں برباد کنت ءُ تباہ ہم کت کنت۔ اے نیکی ءُ بدی ءِ زیرگ مئے وتی زندا جوانیں، ایشی ءَ ما بزیریں، گریب ءُ مسکین ءُ برات ءُ کسی ءَ دردے بوریں کہ دردے بہ ورتی درد ورگ بیت۔ او نادان، توبہ بکن انسان، سرجم کتگ انت تو وتی بربادی ءِ سامان، توبہ بکن انسان۔ گوں ہمے گپاں ما شمارا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ کنیں۔ زندگ بئیں، گندگ بئیں، زندگ باتیں، گندگ باتیں، اللہ ءِ میاریں۔